نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلندتر صلوات۔ دعا کرو امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الٰہی 12ویں آقا دے ظہور دی تعجیل فرما۔ الٰہی اس قابل بݨا امام دی زیارت توں مشرف ہو سڳے۔ الٰہی 12ویں آقا دے ناصرین وچ شمار۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات الله وسلامه الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين، صلوات وعلى أخيه ووزيره ومشيره وابن عمه أمير المؤمنين، نعرۂ حیدری۔ یا علی، مولا مشکل کشا علی، زندہ و سلامت رہو۔ سب توں پہلے جس ٹائم دعا منگی ونڄے تاں کوشش کرݨی چاہیے ساکوں آمین آکھݨا چاہیے، کیونکہ ساݙے 12ویں مولا جیڑھے پردۂ غیب وچ ٻیٹھے ہن، 12ویں مولا پئے فرمیندن، جݙاں بندہ میݙے ݙاݙے امام حسین دی مجلس وچ آ ٻہندا ہے، میں مہدی اس انتظار وچ ہونداں جو اے کجھ منگے تے میں ایکوں عطا کراں۔ سبحان اللہ۔ اے کجھ منگے تے میں ایکوں عطا کراں۔ نبیاں دے سلطان دی حدیث توں مجلس دا آغاز۔ ݙیکھݨا چاہنداں جو میں کتنی دیر پڑھݨا ہے، حدیث توں میکوں پتہ لڳ ویسی۔ نبیاں دے سلطان دی حدیث ہے جو اپݨی مجالس کوں زینت بݨاؤ میݙے بھرا علی دے ذکر نال۔ نبیاں دے سلطان دی حدیث، نبیاں دے سلطان پئے فرمیندن، جیڑھا بندہ میݙے بھرا علی دے فضائل ہتھاں نال لکھدا ہے، توجہ چاہساں، جیڑھا بندہ میݙے بھرا علی دے فضائل ہتھاں نال لکھدا ہے، اللہ اوندے ہتھاں دے گناہ معاف کر چھوڑیندا ہے۔ وت اڳوں نبیاں دے سلطان پئے فرمیندن، جیڑھا بندہ میݙے بھرا علی دے فضائل زبان نال پڑھدا ہے، اللہ اوندے زبان دے گناہ معاف کر چھوڑیندا ہے۔ وت نبیاں دے سلطان پئے فرمیندن، جیڑھا بندہ میݙے بھرا علی دے فضائل اکھیاں نال پڑھدا ہے، اللہ اوندیاں اکھیاں دے گناہ معاف کر چھوڑیندا ہے۔ نبیاں دے سلطان پئے فرمیندن، جیڑھا بندہ ہتھاں نال میݙے بھرا علی دے فضائل لکھے، گناہ معاف، اکھیاں نال پڑھے، اکھیاں دے گناہ معاف۔ اڳوں نبیاں دے سلطان پئے فرمیندن، جیڑھا بندہ میݙے بھرا علی دے فضائل کناں نال سݨدا ہے، اللہ کناں دے گناہ ہی معاف کر چھوڑیندا ہے۔ اللہ کناں دے گناہ ہی معاف کر چھوڑیندا ہے۔ نبیاں دے سلطان دی حدیث، نبیاں دے سلطان پئے فرمیندن، جیڑھا بندہ وضو توں بعد ہک واری آیت الکرسی چا پڑھے، ہک واری آیت الکرسی چا پڑھے، نبیاں دے سلطان پئے فرمیندن، جئیں بندے وضو کرݨ توں بعد ہک واری آیت الکرسی چا پڑھیے، رحمان تے رحیم اللہ اوں انسان دے 40 سال دے گناہ معاف کر چھوڑیندا ہے۔ واہ واہ، واہ واہ۔ 40 سال دے گناہ معاف تھی ویندن۔ موت دا ناں آوے، اساں پریشان تھی ویندے ہیں۔ ایویں ہے نا؟ تقریراں چ سݨدے رہندے ہیں، ݙیہدے وی ہیں۔ چلو، اڄ موت کوں آسان کرݨ دا ہک طریقہ ݙیندا پیاں، نسخہ۔ تہاݙے تے میݙے چھیویں امام جعفر صادق علیہ السلام، اللہم صل علی۔ چھیویں مولا پئے فرمیندن، اگر بندہ ݙردا ہے جو وحشت قبر اچ میݙے نال کے تھیسی، پریشان ہے، موت آسی تاں میݙے نال کے بݨسی، معصوم پئے فرمیندن، پریشان نہ تھی۔ توں روزانہ سورۃ نساء دی تلاوت کر۔ سورۃ النساء دی تلاوت چا کر۔ معصوم پئے فرمیندن، جݙاں توں سورہ نساء دی تلاوت کریسیں، رحمان تے رحیم اللہ تیݙے گناہ ہی معاف کر ݙیسی۔ دنیا تے ولا تیکوں کہیں دے اڳوں منگݨ دی ضرورت ہی نہ پوسی۔ رحمان اللہ پیا فرمیندے، تیݙا رزق ڄاݨے تے میں رحمان ڄاݨاں جو تیں میݙے قرآن دی سورت پڑھی ہے۔ وت اڳوں معصوم پئے فرمیندن، او بندہ جݙاں دنیا توں ٹر ویسی تے مر ڳئے، معصوم پئے فرمیندن، اللہ 1000 ملائکہ دا نزول کریسی، جیڑھے اوندی قبر تے ٻہہ کے عبادت کریسن راہندے، اور قیامت تک او عبادت کریسن راہندے، او جتنی عبادت کریسن راہندے، او مرݨ والے دے نامۂ اعمال وچ لکھیندی راہسی۔ وت معصوم فرمائے، اتھاں ڳالھ مکی نہیں، جݙاں او بندہ قبر اچوں اٹھیسی، معصوم پئے فرمیندن، 1000 فرشتہ اوندے نال ہوسی، اور محشر دے لوگ آکھسن، اے 1000 ملک ایندے نال ودے، محشر دی گرمی توں ایکوں بچائی ودے، کوئی تکلیف ایندے تے نہیں آندی پئی، وجہ کیا ہے؟ اوں ویلے فرشتے مسکرا کے آکھسن، دنیا تے اے سورہ نساء پڑھدا ہئی، اللہ اڄ ایکوں عزت تے مقام عطا کر چھوڑے۔ ایکوں اللہ عزت تے مقام عطا کر چھوڑے۔ ڳالھ ایویں ہے بھئی چھوٹا عمل ہی کریسوں، ساݙی اپݨا ذریعہ نجات ہے۔ اٹھویں مولا امام رضا علیہ الصلوٰۃ والسلام، اللہم صل علی۔ اے ݙو چار جملے اٹھویں مولا دے فضائل۔ اٹھویں مولا جݙاں تشریف گھنن نا پہلی واری طوس دے وچ، بھائی باقر، جݙاں تشریف گھنن طوس دے وچ، صاحب کتاب آہدے 24,000 مورخ قلم دوات چا کے مولا دی سواری دے تلوں ودے۔ کتنا؟ 24,000 مورخ قلم دوات چا کے مولا دی سواری دے تلوں ودے۔ تاریخ آلے آہدن 12,000 یا 14,000 بندے جیڑھا پیروں جتی لہا کے امام دے استقبال واسطے کھڑے۔ امام دے استقبال واسطے کھڑے۔ جݙاں مولا نے طوس تے اپݨا پہلا قدم رکھے، طوس آلاں نال مخاطب تھین، میں رضا چاہنا جو نماز the time تھی ڳئے تے میکوں پاݨی آݨ ݙیو۔ انہاں فرمائے، مولا، اے زمین تاں کھردری ہے، پاݨی دا اتھاں مسئلہ ہے۔ اس ٹائم مولا اپݨا سڄا پیر میں زمین تے رکھے، جݙاں سڄا پیر چایا نے تاں پاݨی دا چشمہ برآمد تھیے۔ پاݨی دا چشمہ برآمد تھیے۔ جݙاں ݙٹھے طوس آلاں جو اے تاں امام پیر رکھے تے پیر چایس تے مٹھے پاݨی دا چشمہ برآمد تھی ڳئے، تاں اس ٹائم فوراً طوس دے جیڑھے کمبھار ہن، او بھڄن، آ کے مولا دے قدماں تے ہتھ لایا نے، آہدن، مولا، اساکوں بڑی تکلیف تھیندی ہے، اتھاں پتھریلی زمین ہے، مٹی ہے کونا جو اساں برتن بݨاؤں۔ مولا فرمیندن، تہاکوں کائیں آکھیا جو اتھاں پتھریلی زمین ہے؟ اے پہاڑ پتھر دا نہیں ہے، تاں مٹی دا پہاڑ ہے۔ جݙاں انہاں ݙٹھا ہے، پہاڑ مٹی دا بݨ چکا ہے۔ پہاڑ مٹی دا بݨ چکا ہے۔ ہک بندہ محفل اچوں نکلے، ونڄ کے وقت دے خلیفہ مامون کوں ݙسے، مولا رضا دے قدم طوس اچ آ ڳئن۔ جݙاں قدم رکھ کے زمین کوں چایا نے تاں پاݨی دا چشمہ برآمد تھیے۔ جݙاں پہاڑ کوں آکھا نے تاں مٹی دا بݨ ڳئے۔ اوں آکھے، جݙاں وت رضا آ ڳئے تاں وت تساں پورے عالم کٹھے کراؤ جو میں رضا نال مناظرہ کرویساں۔ مولا رضا نال مناظرہ کرویساں۔ مولا رضا کوں دربار اچ سݙواؤ۔ دعوت مل ڳئی۔ جݙاں دعوت ملی، پروگرام بݨ ڳیا۔ ہک بندہ دربار اچوں نکلا، آ کے مولا کوں ݙسس، مولا، تہاݙا مناظرہ ہے، کوئی کتاباں پڑھ گھنو۔ توجہ چا سائیں ڳالھ تے۔ کتاباں پڑھ گھنو۔ مولا فرمایا، آل محمد دنیا تے علم حاصل نہیں کریندے۔ آل محمد دنیا تے علم حاصل نہیں کریندے۔ توں چلا ونڄ، جیڑھا اڄ تھیوݨا مناظرہ، میں رضا انہاں نال مناظرہ کریساں۔ تاں اس ٹائم مولا اپݨے حجرے دے وچ ہن، حجرے چ آ کے مولا نے اپݨا صندوق کھولے، نانے محمد آلی عبا چائی نے۔ نانے محمد آلی نعلین پاتی نے۔ عمامہ سر تے رکھے تے مولا رضا نے ٹرنا شروع کیتا ہے۔ اڳوں مامون نے اپݨے درباریاں کوں آکھیا، رضا اڄ دربار اچ آوݨے، اڳوں پردہ کہیں نہیں چاوݨا۔ جݙاں پردہ چاوݨ کیتے انسان دی فطرت ہے جو جھکدا ہے۔ جݙاں او جھکسی تاں میں آکھساں، جیڑھے آہدن اساں ذات خدا دے علاوہ کہیں کوں نہ جھکدے، اڄ میکوں جھک ڳئے۔ اے ڳالھ ذہن اچ رکھائے۔ اڳوں انہاں فرمائے، رضا کوں کرسی وی کہیں نہیں ݙیوݨی۔ ٹھیک ہے بھائی۔ جݙاں مولا رضا نے ٹرنا شروع کیتا، دربار دے قریب ہن، تاں اس ٹائم اللہ نے ہوا کوں حکم ݙتا، اے ہوا، ونڄ دربار دے وچ، میݙے رضا دا استقبال ہی کر اور پرداں کوں آپ ہٹا چھوڑ۔ پرداں کوں آپ ہٹا چھوڑ۔ جݙاں ہوا آئی ہے، پردے ہٹن، مولا رضا دا پہلا قدم دربار دے وچ آئے، تاں درباری اٹھی کھڑن، ݙیکھ کے مولا رضا کوں ݙٹھن تے وت مامون کوں ݙیکھ کے آہدن، توں تاں آہدا ہاویں رضا ہے، اے تاں مدینے والا محمد نہیں آ ڳیا؟ اے تاں مدینے والا محمد نہیں آ ڳیا؟ اس ٹائم مولا رضا ٹردے ہوئے جتھاں مامون ٻیٹھا ہئی، نال آ کے تے مولا نے کرسی کوں زینت بخشی ہے۔ نال ٻیٹھن تاں مامون نے یہودی عالم کوں اشارہ کیتے، اٹھی تے مناظرہ کر۔ یہودی عالم اٹھے، اوں آکھیا، مناظرہ ہو نہیں سڳدا، کیونکہ ساݙی ہے عبرانی زبان، مولا رضا دی ہے عربی زبان، مناظرہ کیویں ہو سڳدا ہے؟ مولا رضا فرمایا، یہودی عالم، اپݨی جہالت اپݨے تک رکھ، اپݨی جہالت اپݨے تک رکھ۔ اے عبرانی زبان کتھوں پڑھی وے؟ انہاں آکھیا، ساݙے نبی موسیٰ ساکوں پڑھائی ہے۔ مولا فرمائے، تہاݙے موسیٰ نبی کوں عبرانی زبان پڑھاوݨ والا میݙا ݙاݙا علی ہئی۔ حیدری، میݙا ݙاݙا علی ہئی۔ کائنات اگر مولا علی کوں سنڄاݨ ونڄے ہا تاں علی دیاں دھیاں جنگلاں چ نہ ونڄن۔ ہک دا ہک جملہ ثواب دی خاطر۔ شریعت محمد دے قانون دے تحت، قانون ہے جݙاں کوئی بندہ مر ونڄے تاں اوکوں سوہݨا توں سوہݨا کفن پواؤ، سوہݨا توں سوہݨا کفن پواؤ، جو میت دا آخری لباس ہوندا ہے۔ صاحب کتاب آہدے جݙاں محشر دا میدان لڳسی، مالک دی آواز آسی، یا علی، قسیم النار والجنہ، اڄ آ تے جہنم تے جنت تقسیم کر۔ جݙاں مولا علی محشر دے میدان اچ آسن، مولا علی علیہ السلام دی ٻݙی ہوئی کوک آسی۔ رو کے فرمیسن، ہائے او میں غریب دی قسمت، ہائے او میں غریب دی قسمت۔ نالوں آواز آسی، یا علی، اڄ غریب کیوں پئے سݙویندے ہو؟ مولا فرمیسن، اݙے ݙیکھو تاں سہی، کربلا دے وچوں میݙا حسین بغیر کفن دے اٹھا آندے، میں غریب نہ تاں کون ہاں؟ ݙوجھے لوکاں کوں ݙیکھو، سارے امتی ہن، کفن پا کے پئے اٹھدن، میݙا سوہݨا پتر ہے، بغیر کفن دے اٹھا آندے۔ جݙاں امام حسین آسن نا پیو کولوں، تے پیو کوں ڳل لیسن تے رو کے آکھسن، بابا، تساں ہی غریب ہو، لیکن تہاݙے توں وݙا غریب میں ہاں، تہاݙے توں وݙا غریب میں ہاں۔ مولا علی فرمیسن، میݙا ٻچڑا، توں کیویں غریب ہیں؟ مولا فرمیسن، اݙے شام دو تاں ݙیکھو، میݙی دھی زیوراں نال اٹھی آندی ہے، اوہیں پراݨے چولے نال اٹھی آندی ہے، میݙی دھی کوں تاں کفن ہی کائنی ݙتا۔ وما۔